placer l'adjectif avant ou après le nom? Il s'agit d'un point important et difficile de la grammaire française. Si vous souhaitez apprendre le français, c'est une des premières règles que vous abordez. Par rapport les personnes اللي يحبوا يتعلموا la langue française لازم يعرفوا وقتها نبلاسيو لو نون وقتها نحطوه باردون l'adjectif وقتها لازمنا نحطوه اسكو نحطوه قبل لو نون اللي هو الاسم ولا نحطوه بعد الاسم. دونك لا ريغل هدية هي من بين لي ريغل اللي هما تري امبورطون واساسيين ويلزمنا نعرفوهم قبل ما نتعلموا لا لونغ. دونك اوتوماتيكمون كي حنتعلموهم وحنعرفوهم اوتوماتيكمون راح نتعلموا لا لونغ فرونسايز. En règle générale, les adjectifs se placent après le nom. Donc, la règle الأساسية, les adjectifs ديما يجيو ولا نبلاسيهم après le nom. Il y a ici quelques exemples. Le premier exemple, une ville animée. Oui, ici l'adjectif هو animé. Donc, l'guinée après le nom, après la ville. Une place ensoleillée. Ensoleillée, هو l'adjectif. Donc, la place après le nom, اللي هو une place. Un bus rouge. Rouge, هو l'adjectif. Donc, l'guinée me placé après le nom, اللي هو un bus. C'est simple. Mais un certain nombre d'adjectifs courts et d'usage très courants se placent avant le nom, comme bon, petit, grand. هنا قالك بلي كاين بعض من الصفات اللي يجيو صغار انديري صغار في الشكل تاعهم نبلاسيوهم لازم نبلاسيوهم قبل الاسم كيما bon, petit, grand. هذوما des adjectifs courts. Donc il faut نبلاسيوهم avant le nom. Alors voyez quelques exemples. Le premier exemple, un bon film. Bon, c'est un adjectif, mais placé avant le nom, le film. Le deuxième exemple, un petit détour. Petit, l'adjectif, placé kif kif, قبل الاسم. Une grande surprise. Grande, l'adjectif, placé قبل le nom, la surprise. C'est clair normalement, tout est clair. Il y a une petite remarque qu'il faut prendre en considération. Il faut également noter qu'un certain nombre d'adjectifs peuvent se placer indifféremment avant ou après le nom, que cela entraîne souvent modification du sens de l'adjectif. هنا حاب يقولنا في la remarque هذه باللي كاين des adjectifs نحطوهم قبل le nom وكاين اللي نحطوهم après le nom. تسمى حسب le sens تاعهم حسب المعنى تاعهم باسكو المعنى يتبدل مش كيما تحطي ان ادجكتيف قبل الاسم عنده معنى وكي تحطيه بعد الاسم عنده معنى واحد اخر خلاص. درك تزيدوا تفهموا اكثر لا رومارك في لي زيكزامبل هذا. عندنا لو بروميير اكزامبل ان كوريوز انفون. واش معناها ان انفون ان بو بيزار او بيان étrange. مي في لا دوزيام اكزامبل كي نقول لك ان انفون كوريو مش ما عندهاش لو ميم سونس تاع ليكزامبل الاول. نو هنا معناها ان انفون اوفير sur le monde, sur les autres et son environnement. C'est pas la même chose. شفتوا كيفاه؟ عندنا نوتر اكزامبل سامبل وفاسيل تفهموا بيه بيان خلاص. قالك ان غران اوم. هنا غران بلاسيناها قبل الاسم. واش معناها غران اوم؟ سي ان اوم غران دو بار سي رياليزاسيون كيما البير اينشتاين باغ اكزامبل بالاعمال تاعو كبير باعماله. بصح كي نقول لك ان اوم غران معناه واش معناها هذيك الغران اللي بلاسيناها قبل ابري باردون لو نون معناها كبير في العطاي. فهمتوا؟ مش كيما نبلاسي قبل كيما نبلاسي بعد. نورمالمون ونتمنى قدرت نفيدكم في لا فيديو تاع اليوم وفهمتوا باللي مش كيما نبلاسيو ان ادجكتيف قبل لو نون كيما نبلاسيوه ابري لو نون لو سونس تاعو راح يتبدل كومبليتمون ماهيش لا ميم شوز خلاص. دونك نتمنى تكونوا فهمتوا وفي لا فان خلاص نقول لكم ميرسي بور فوتر اتونسيون.